بولو مهالڪشمي ماتا ڪي جئي. شري مهالڪشمي ورت جي ڪٿا. اجين نگريء ۾ راجا منگليڪ راڄ ڪندو هو. راجا ڏاڍو نيائي ۽ ڌرماتما هو. هڪڙي ڏينهن هو شڪار ڪندي ڪندي هڪ مها شوڀنيڪ جهنگ ۾ وڃي نڪتو. اتي گوپيون پاڻ ۾ گڏجي شري مهالڪشميء جو پوڄن ڪري رهيون هيون. راجا انهن کان پڇيو ته ڇا جا ٿيون سڳڙا ٻڌو؟ انهن ٻڌايو ته هي راجن! هي شري مهالڪشميء جا سڳڙا آهن. راجا پڇيو ته هي مهالڪشمي ماتا ڇا ٿيندي آهي؟ هنن چيو ته راجن! شري مهالڪشمي ماتا ڏڌ پٽ ڏيندي آ، ڌن دولت ڏيندي آ. راجا چيو مون کي اولاد ڪونهي سو مون کي به سڳڙو ڏيو. گوپيون جڏهن پوڄا ڪري اٿيون، تڏهن هڪڙي گوپيء راجا کي اچي سڳڙو ڏنو ۽ ان سڳڙي جي وڌي هن ريت ٻڌائي، هي راجا! هي شري مهالڪشميء جي ورت جو سڳڙو آهي. ڀڏري مهيني جي سهائي اشٽميء تي هي ورت رکبو آهي. ڪچو سٽ هيڊ ۾ ٻوڙي انهيء جون 16 تندون وٽبيون آهن. وري انهن کي 16 ڳنڍيون ڏئي هي سڳڙو ٻڌبو آهي. راجا اهو سڳڙو گوپيء کان وٺي پنهنجي محلات ۾ آيو. راڻي چندراوتيء کي اهو سڳڙو ڏيئي ورت جي وڌي ۽ مهما ٻڌايائين. راڻيء ويچار ڪيو ته مان هيرن جواهرن، سون جو سڳو پائڻ واري هي سٽ جو سڳڙو ڇو پايان؟ پوء راڻيء اهنڪار ۾ ڀرجي اهو سڳڙو کڻي ڪنهن ڪنڊ ۾ ڦٽي ڪيو، جنهن ڪري شري ماتا مهالڪشمي ان تي ڪوپايمان ٿي، جنهن ڪري راڻيء کي ڏاڍا ڏک ڏسڻا پيا. جا ڳالهه هن ريت آهي. راجا کي سپني ۾ شري مهالڪشمي ماتا چيو ته هي راجن! تنهنجي راڻيء منهنجو اپمان ڪيو آهي، ان ڪري يا تون راڄ ڇڏ يا راڻيء کي راڄ مان نيڪالي ڏي. تنهن تي راجا راڻيء کي شهر نيڪالو ڏنو. راڻي پنڌ ڪندي ڪندي اچي روپ نگر ۾ پهتي. پنڌ ڪندي ڪندي اڃ ۽ بک اچي ستايس. تڏهن هوء هڪڙي شاهوڪار جي گهر گهري وئي، جنهن کيس دڙڪا ڏيئي ٻاهر ڪڍيو. اتان وري هڪ ڪنڀر وٽ وئي، جيڪو نهائيء منجهان ٿانء ويٺو ڪڍي. هن نڀاڳڻ جي نظر پوڻ سان ٿانء اڌ ڪچا اڌ پڪا نڪرڻ لڳا، جنهن ڪري انهيء به چندراوتيء کي چنڊالڻ سمجهي ڇڙٻون ڏئي ڪڍيو. اتان اڳتي وڌي واٽ تي هڪ ننديء وٽ اڃ مٽائڻ لاء وئي. جيئن ننديء ۾ هٿ وڌائين، تيئن انهيء جي نڀاڳي هٿ لڳڻ ڪري نندي سڪي وئي. اتان نااميد ٿي بغيچي ۾ آئي ۽ جيئن وڻن ۾ هٿ وجهي ڦل ڦل ميوا پٽڻ لڳي، تيئن ئي اهو باغ اجڙي بيابان بڻجي ويو. جنهن ڪري مالهيء انهيء کي نڀاڳڻ ڄاڻي گهٽ وڌ ڳالهائي لوڌي ڪڍيو. راڻي ڌڪا ڌوما کائيندي هڪڙي جوڳيء جي ڪٽيا ۾ گهري وئي. اهو جوڳي هڪ ڏينهن بکيا پني سڄو سال ويهي کائيندو هو. پر راڻيء جي منهن ڏسڻ ڪري انهيء ڏينهن جوڳيء کي ڪٿان به بکيا ڪونه ملي. جنهن ڪري سڙندو پوسرندو پنهنجي ڪٽيا ۾ موٽي آيو ۽ راڻيء کي چنڊالڻ سمجهي گهٽ وڌ ڳالهائڻ لڳو. راڻيء ٻئي هٿ ٻڌي ان کي پنهنجو دکي داستان چئي ٻڌايو. جوڳيء کي راڻيء جي حال تي رحم آيو ۽ راڻيء کي ڌيء بڻائي پاڻ وٽ رهايائين. راڻي جوڳيء وٽ سال کن رهي. جوڳيء راڻيء کي چيو ته تو شري ماتا لڪشميء جو اپمان ڪيو آهي، جنهن ڪري توکي هي ڏک ڏسڻا پيا آهن. سال گذرڻ بعد جڏهن بڊري مهيني جي سهائي اشٽمي آئي، تڏهن راڻيء سڪ سان شري مهالڪشميء جو ورت رکيو ۽ هيڊري رنگ جو سڳڙو 16 تندون وٽي 16 ڳنڍيون ڏئي سڪ سان ٻڌائين. جنهن ڪري شري مهالڪشمي ماتا انهيء تي خوش ٿي ۽ راجا کي سپني ۾ شري مهالڪشميء آگيا ڪئي ته راڻيء کي پنهنجي محلات ۾ وٺي اچ. هينئر راڻي بن ۾ جوڳيء جي ڪٽيا ۾ جوڳيء جي ڌيء بڻجي رهي ٿي. راجا منگليڪ به شڪار ڪندو وزير ورو ڀٽڙيء سان گڏ انهيء جوڳيء جي ڪٽيا وٽ اچي پهتو. راجا کي بک اچي ڏاڍو هلاڪ ڪيو ته وزير کي چيائين، هاڻي ڇا ڪجي؟ وزير چيس ته اڄ شري مهالڪشميء جو ورت آهي. اٽو، گيهه ۽ کنڊ ڏيو ته روٽ پچائي اچان. وزير سامان کڻي وڃي جوڳيء جي ڪٽيا ۾ روٽ پچائڻ لڳو ته روٽ سڙي ويس. تڏهن راڻيء کان کل نڪري وئي ۽ وزير کي چيائين ته راجا کان مکڻ، ماکي، مصري وٺي اچ ته مان توکي روٽ پچائي ڏيان. راڻيء اهڙو ته سوادي روٽ پچايو جو هر ڪو انهيء جي ساراهه ڪرڻ لڳو. راجا وزير کان پڇيو ته اهو روٽ ڪنهن پچايو آهي؟ تنهن تي وزير راجا کي حقيقت ڪري ٻڌائي ته اوهان جي راڻي هتي جوڳيء جي ڪٽيا ۾ آهي ۽ روٽ ان پچايو آهي. راجا ڏاڍو خوش ٿيو ۽ جوڳيء جي ڪٽيا ۾ آيو. راجا جوڳيء کي سڄي ڳالهه چئي ٻڌائي. جوڳيء چيو ته هي راجن! ڪنهن جو ڍور ڍڳو ويندو آ ته ان جي به سار لهندو آ. تنهنجي ته استري وئي آ، تنهن جي تو ڪا سنڀال نه لڌي آ. راجا چيو ته هي سائين! هن ۾ منهنجو ڪو به ڏوهه ناهي. شري مهالڪشمي ماتا جي ڪاوڙ ڪري راڻيء کي ڏک ڏسڻا پيا آهن. جوڳيء چيو ته هينئر راڻيء شري مهالڪشمي ماتا جو ورت رکيو آهي. جنهن ڪري ان جو ڪلنڪ لهي ويو آهي. راجا راڻيء سان گڏجي شري مهالڪشميء جا لک ٿورا مڃڻ لڳو. راجا جوڳيء کان آگيا وٺي راڻيء سان پنهنجي محلات ڏي هليو ته راڻيء چيو ته هي راجن! جنهن واٽ کان مان آئي هيم، سا ئي واٽ هلو ته جيئن منهنجو ڪلنڪ لهي. شري مهالڪشميء جي پرتاب سان سڪل باغ سائو ٿي پيو. ڪنڀر جي نهائيء منجهان پورا پڪا ٿانو نڪرڻ لڳا. ندي زور شور سان وهڻ لڳي ۽ جن جن راڻيء کي گهٽ وڌ ڳالهايو هو، سڀني چيو ته ڪير سڀاڳو ماڻهو آيو آهي، جلدي ويهاريوس. راڻيء چيو ته جڏهن ويهارڻ جا ڏينهن هئا، تڏهن ڪنهن به نه ويهاريو. هاڻي ماتي شري مهالڪشمي ماتا پرسن ٿي آهي ۽ مان پنهنجو ڪلنڪ لاهڻ آئي آهيان. تنهن تي سڀني اچي راڻيء کان معافي ورتي. پوء سڀني گڏجي شري مهالڪشميء جي آرتي ڳاتي. اوم جئي ماتا لڪشمي مئيا جئي ماتا لڪشمي جنهن گهر تنهنجو واسو جنهن گهر تنهنجو واسو تنهن وٽ ڪين ڪمي. اوم جئي ماتا لڪشمي. سمنڊ جي پياري ڌيء لاڏلي لهرن منجهه لمي مئيا لهرن منجهه لمي. 14 رتنن ساڻ هئي آئي، 14 رتنن ساڻ هئي آئي، چرڻ وشنوء جا چمي. اوم جئي ماتا لڪشمي. برهما شنڪر ديو سڀيئي پوڄن شڀ ڪرمي مئيا پوڄن شڀ ڪرمي. تنهنجي ديا سان ڪارج ٿين سڀ تنهنجي ديا سان ڪارج ٿين سڀ. پورا نت دائمي. اوم جئي ماتا لڪشمي. شري وشنوء جي پراڻ پياري ٽنهي لوڪن ۾ گهمي مئيا ٽنهي لوڪن ۾ گهمي. هر ڪو تنهنجو ڌيان ڌري ٿو، هر ڪو تنهنجو ڌيان ڌري ٿو، داني داتا ڌرمي. اوم جئي ماتا لڪشمي. اما رما برهماڻي تنهنجا روپ ڪيئي قائمي، ميا روپ ڪيئي قائمي. سڪ شرڌا سان سيوا ڪن سڀ، سڪ شرڌا سان سيوا ڪن سڀ، سردي هجي گرمي. اوم جئي ماتا لڪشمي. هجي آڪاش يا ديو لوڪ ڪو، ڀل پاتال زمين، ميا ڀل پاتال زمين. هر هنڌ تنهنجو وارو وڄي ٿو، هر هنڌ تنهنجو وارو وڄي ٿو، هجي خوشي يا غمي. اوم جئي ماتا لڪشمي. تنهنجي مهر ميا سان راجا سکي ٿين ڪڙمي، ميا سکي ٿين ڪڙمي. هون يگيه ڪري پاٺ پوڄائون، هون يگيه ڪري پاٺ پوڄائون، بڻجن ٿا رحمي. اوم جئي ماتا لڪشمي. بربر پٽ ۽ جهنگل وسائي، پربت ٿين شمشمي، ميا پربت ٿين شمشمي. اوجهڙ رستا بزاريون بڻجن، اوجهڙ رستا بزاريون بڻجن، ماڻهن لاءِ دمدمي. اوم جئي ماتا لڪشمي. ماتا مهالڪشمي تنهنجي هيءَ آرتي آ اهمي، ميا آرتي آ اهمي. هر ڪو اداسي ڪري چاهه مان، هر ڪو اداسي ڪري چاهه مان، تنهنجي ڌيان رمي. اوم جئي ماتا لڪشمي. اوم جئي ماتا لڪشمي، ميا جئي ماتا لڪشمي. جنهن گهر تنهنجو واسو، جنهن گهر تنهنجو واسو، تنهن وٽ